مائی شد دگن انتبا دے تاسو کھول لے زرداری کھول لے نور ڈرام آباد سیاستدانا نو کھول لے الحمدللہ
صوبائی حکومت یا مرکزی حکومت داغت کول سے مطلق شہید فکر و تدبر و مسوج باندې داغو باندې اصلی مخامخ ہوا آغا وقت لیڈرانو سے اسدانانو دا دا مولنا سے پگینا دا یو سوکار اوکل و داغین جو غلط تاثر دا رہ گئے دوکھی موڈر پسڑک خلق اکری ناغوی دارون اخبر خزانہ مور دے تو لمائی ماری دی ضرورت نشتہ دے مولنا عبدالحق شہید رحم اللہ علیہ دا مولنا سے مطلق شہید و حمد الحق چند چاہ دروازی تے یا کور تے یا خان نوان پتھرے نے دے تو داغی میں تاس پور چھوڑ سکی داربن جوڑے تو ضرورت مند ضرورت مند دنے ضرورت مند جس سنگ دیو کہ پاکستان کے پاکستان عوام دی غربت کی پھسے ہوئے طبقات عوام دی چکی دلی عوام دی در سے مداری سکے تدی غربت تدی پھسے ہوئے چکی دلی خلق و بچی سبر کنا ہوئے علماء و دندار و بچی سبر کنا ہوئے او دا خان خوانین و نوابان دا غروڑ آکوان چی مو پس علاقہ کی و پڑا خدک کی و باہر پروپیگنڈی کئی او دا سیکولر کمیونس سین والا او سی پروپیگنڈی کئی چی آمید الحق و راشد اللہ کتبلی بملی خانسی کی و اللہ سبی اللہ شکتا دا دا کولو خدر ہوتا و مون دی تنخواہ حرام بھی دا کانی چندی خودوں کا پل حرام میں بچو تاور کول دو او بچی مادرون کول دی مارو مادران دا مولا کولک مولا سبولک دا عمد الحق مالکی گا مقبل بچو تا کاتولا خرون دا اللہ رب العزت مو پا دین اسلام دے تو اللہ من تکم رہا اللہ من تقبل ذاتی بنگلی گاڑی ہر سب پہلانا نہ کر نمو دا دارنوں دا خدا نہیں اچھت کری نمو دا حکومت پاکستان نا سوال کرے دے سنگا چاہتے ہیں سوال کہے دا دالو مو تا اللہ مقبل نہ رہا پورا آسا پڑی پہنو شپیتا ویاد کیا کالو کہ دمو خاندار ضرور لے کر دن تاکو تی دارنوں تا خب کو امداد شروع کر سوشل میڈیا والو بچانو دا کولا حقیقت دڑی بھی نہیں او دا مصری بانڈی او دا نوخار او دا کے پی کے خلق و غیرت ہو گئے او دا خرمزدان بچے او دن ماسر یو پیو ملار دے دے آواز کو دا کو خلق و امداد شروع کو آنے کو فرانگ باطل سر فکر شو چیتا ہمیں نپورا کئی علماء قتلول شہیدان کول پپا جاول کی پا بلوچستان کے مولا حمد اللہ تعالی شہید شہیدار کوشش پو تر کم بدا ظلم کوئی مولا عادل خان مولا سبی اللہ شہید مولا سنجار کل پا امریکہ ہو کل پا یہود نصارہ کل پا ہندوستان مونگا الزام لگو خپل زان دیتی آر دستا سو خپل زان کو مونگا ہم پرس سو بزنی شریان نبزیات مخت لار سو دا قبائل نبزیات مخت مگلار سو کو دا مولا عبداللک مولا سبی اللہ شہید خاندان سر بکفتا استا مونگا مشن پاکستان دا فوج دند آباد پہ دا اصلاح خبر مکری پاکستان دا ادارو خو مونگ دور چی دا پاکستانی ادارو ایجنسیانو دا ایم آئی دا حیسائی و دا انٹیجنس دیر مونگ سا محبت نشتے زمون دفاع افادت نے گئی زمون شہادت دا اللہ پا لار کی دا سی پریخے دے سیکورٹی مونگ تا لرا کئی مونگ تا لار ہی نسی بیگا دا ما تھوکا نو تم داوئی پا نانی میں لس بجی تم پا برخو گی دا دارلو میں کہنی تا خضی کی نی خضی ناستی پشار دے کس سوال دا ناستی دی دا خضی نی دی دا عتیقت کی سڑی دی دا اس ردن دا کی تمانچی دی دا دا انٹیلیجنس نظام دے لار شای دا غلوڑا کوانو کرپتو زرداری دا نور و نوری خلقو دا کورن بار انٹیلیجنس کی نہیں چی صبح دا علیلی دن دا بار دوبائی تاو سعودی عرب تاو امریکیو کے نیڑے تذیرہ دی تاوز دا فقیرانو دا فقیر منش خلقو دا جہاد و اسلام دا غریب سر والا خلقو انٹیلیجنس دا پارتاسو دار علم حکانی نا کی بندیانی کڑی بھی و ویڈیوز جوڑا ویو و کیمری مولا گولی بھی و خپل منگا ہر کس دانا برداشت کو فکور کی فتنہ پیدا کوئی خاندان کی فتنہ پیدا کوئی و تاسو دا غزی کی آغا دا انٹیلیجنس خلق کی نولی چاہی پا خپل خیٹ و پا اولاد بن مائن دی آئی پا دار علم حکانی خزانی و اصلاح رزکار نشتے آغا دا جمعیت رمہ اسلام پاکستان مولا سبی اللہ شہید کو ترقی نگواری آغای دا مولا سبی اللہ کو دا جمعیت رمہ اسلام پاکستان مولا شہید جماعت ہم ختم الگواری دا دار علم حکانی دیوبند ثانی ختم الگواری افسوس تیر استاد پا سوچ استاد پا منفی سوچ استاد پا بطور مخلو بد کردار ہے چہ اللہ رسول یرا خوف نشتہ دے مشران سر خبر نکوئی محتمیم نائب محتمیم سر دور از مکشران نگلی افغانستان تے استعمال ہو ٹی ٹی پی سر خبری ہو کئی داستا سو کردار دے اور پسو تنخواگان مساری نالائی کا ساتلی بھی مبتا مستر کی توری کری بھی اور کاف وزارت پانی دارلوم حکانیہ
بلدی کی استعمال ہوئی ادارل میں اکانی خلق بچی دلوگ تندونا محتمیمان تلاسی زوب مورتل بچے قوم خو بحیث شرے دی قوم نخو حکومت پاکستان دی کرپ جیسد دانانو دی کرپ جرنیلانو قادیانی جرنیلانو ہر سر وینا و پیٹرون سرسٹین زراد ہر سو نجول کر اس دی پاتی نو قوم نمور سو غالو قوم خو تاسو دن علی چنجی گانا دی او قوم کی تاسو دیوبندی پر الوے آل حدیث شیعہ سنی او دا جمعیت او دا فی حسین و کاف و نیم جو اولوہ شوکیان لے دا پا مسلم لیگ کے ڈالی دا پا پی ٹی آئی کے ڈالی دا چاہو کہ دا پاکستان دا تقسیم اولو سازش دے دا دا ملک و ملت تقسیم اولو مدارس ختم اولو دا ختم نبوت دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا علم اکانی دا اللہ دیر مدد کئی زبوکہ سوالوننا خدا سی پہیزی پیسات کلرکان و ناظمانو تا پیسی مناستا ہوئی زو محتنیم سے بلکل ندی اجازت نظر کو برحیرات رسلو رضی مولانا مدلک اکانی زدہ مولانا سبی لک شہید مشر زو جا جانشین و قدی نشین دلتا بناسیم دا جماعت جمعیت علم اسلام دا دفاع پاکستان کونسل چربرا سار نبت رما خوتن از اخپل اخپل دفتر کے ناسیم محتنیم سے اخپل دی کے ناسی امم دا سیزن وصولو کو قوم دا دارلوم اکانی پر پور امداد کئی تعمیر ترقی کی پلنگر کی او دا دی پنور تدین و عرائش کی او دا تعلیمی نیار بلندانو کی نبیلکل معاشی و مالی برپور مددو کئی چھتمو کفار دا محلن سبی لک خلاف دا شہادت سادشو کو انن دارلوم حکانی سرا صوبائی حکومتونو اوقاف مددونو بن کر او پگلا پذرے پٹے گدارانو بارک رہی اور بولو کرمین روپائی پاکستان تراشی دا ملک و قوم حکم ہوالے شی دا محلن سبی لک شہی پخفل فاندونو دا لولی امارتونا دا دارلوم حکانی دا جمعات تازو آلے یعنی پاکستان عرب اجم لر بر مسلمانانو پا 35-40 کروڑ جوڑ کرو دی گرانہی وقتی دا جامعہ ملجی دا سرکار نے جوڑ کرے یو بیلڈنگ مخامک نینگلے جوڑ دے اگی تم سرکار فنڈوں نے نور کئی یہود و نصارہ امریکی تالیچت خوش آلے ہم دا شہادتوں نے نیری دو منتپت اب انتستا سمیت خراب دے دا باہر دنیا ہم خراب دے استاس ہو وہ قدا حمد اللہ کے کانی قتل و شہادت شو یاد آگے دا بچی یاد وہ کسی مگو دا اللہ و رسول پلار کے دا فخر او دا عزت او دا جنتون خواندان ہوئی خورمان میں دا پاکستان فوج و انٹیلیجنس زمان دا بچیان آلیان پاکستان امت رسول نماف گئی سنگا مچے دا مولانا سمیع الحق شہید کون ماف لکو او در پاسی ترنن لگی آئی مگو ستاسو جامعو باسو دا ملک و قوم ستاسو دا پورا پاکستان کی ستاسو اداری ستاسو دا غیر نیست و نابود کی ستاسو دا شپگول کا طاقت دا پا پیسو پا ڈالر حرام او دا زنا و شراب پیداوار دا جرنیلان دا حرامیان دا پاکستانی قوم تا نشید لے دے معیشت دگن انتباہ دے تاسو کھول لے زرداری کھول لے نور ڈرم عباس سیاست دانانو کھول لے تور رس جی تاسو ایم پی ان پسی ہو لگوئی بلا پارٹی ہو لگوئی ایک شاعت انٹیلیجنس اداری علف لانی مولا پسی کنزلو کا مولا تاسو نا ختمی نلرو مولا تاسو نا قومی دینا نلرو مولا خومید ملا رہی دا اللہ پلار کے زمان زانینم قربان دا حق تانیہ ادارم قربان خدا ارتوائی ستاسو بچیان ستاسو خدی نیرا بچیان دا طول فیرستو نمون سردی دا سابقہ جرنیلانو موجودہ جرنیلانو موجودہ کرنیلانو بریگیڈیرانو کم نوخار پیخاور پا پینڈہ اسلام آباد ناستی منگل آندنی استاد پا فوج کی دندہ دا سے مجاہدین فوجیان دی دا سے سپایان دی پا انٹیلیجنس بیرو کے ستاسو دا سے خلق نمون سردی چی اگئی مجاہدین سا پاکستان یو یو شیور کرے زمان پا بدل کے با تاسم دخپل تور سارو او دلون زامون دخپل دوا بڑاگان والدینو دا قتل ظلم ہو آرہی ہے زا آخر کی دا ٹول پاکستان نا دا اپیل کوم چی اندیوی غلازت افائیر آو باسا لے لے پا کراچائی کی دوانیم سوا خلقو چی اگا کمیونیسٹ سوشلیسٹ دا حریان دی اگئی منی خپلا منی پا لاس رو باسی او زنا کئی پا ویڈیو سوشل میڈیا نشر کڑی دا قرآن مخدہ کی دی منی باگے گوڑ دائی کتیا دی پا قرآن یادی مشان کئی ویڈا مسلمان یا دا دی ملہیدی نتا اس تحفظ والے کڑے نن ماتا دا خبر ہم علوم شوا مولانا عمیر صدیقی ماتا اسلامی نظریتی کونسل رکن رنگو کو چیز دارلو نے حقانی فتو منتفدی بکار دا
ادائی تحفظ ورطا ایفائی انہوں رداری تاسو یہود اللہ سارا اسرائیل دے انسانی حقوق و دے جمہوریت پرم خوشا رہا ہوں گوارے وہ اللہ اور رسول تاسو نے خوشا رہا ہوئی تاسو فوج کی اداروں کی آغالی غالی شیعہ گندہ شیعہ گان گندہ جرنیلان کا دینا دندہ غیر مذہب آغا خلق موجود دی سیدھے چاہتا اس تحفظ کا ہوئی پاول اما اور شرمی گئی علماء خان پاولو جماعتونو کی پپمونو دا جمعیت پا جلسو کی پپمونو نے شرمی گئی کلا پا یو خود کشکا ہوئی کلا پا پل کا ہوئی دا دی سمت لب دی ملک تاسو نے کنٹرول کی گئی نا گاوانڈ اسلامی افغانستان تر تاسو دشمنی واغشتلا نا غیز رکھولا برا ایلاس منافقت کا ہوئی ولی حکمرانان سربران دا پا کابل دا قوت تندی امریکہ خوشا دا ہوئی یورپ یہود نصارا ولی دا غیز ڈائریک صدر وزیر اعظم پاکستان تا نرازی دا پاکستان سیاسی نظام حکومت مشاہان سر خبری نکمی تو اس خبری پا فوج پا انٹیلیجنس ایجنسیان و دارنوں میں حکانیہ نفی سبیل اللہ بلکہ فی سبیل اللہ فری سبیل اللہ استعمال ہوئی دا کمی داری ستاس اسلام دے ستاس پاکستان دے منگ پا پاکستان تاسو نزیاد یریگو شرمیگو پا قوم منگ والاریو تاسو پر اول گران کل چینی گران کل پیٹرول گران کل بجلی گیس گران کل ملک پا تباہ برباد فاربول روپای راشی خلق بیا بازار کی شپیلی وقی دا ساغشتے نیشی اتاسو غطول ارسو پا پینڈائی اسلام آباد کو خرائی شرم مگر تم کو نہیں آتی شرم سے ڈوب برو آپ اختانوائی چی پا گوٹو بکی جرنیل سے پا صدر وزیر آدم پا گوٹو بکی بلکہ گوٹو بنا خفل لخلی تکاری ہو تکا باغی کے دوبشا چی دا پاکستان مور خور او دا مجاہد او دا فوجی سپائی شہید پوینو پیسی واغشتی او دا شہید وینا بیوہ کنڈا پا کور کے ناستا دا دا سپائی کنڈا پا کور کے خیرونو صدقات تا ناستا دا او دا غی خزانی تاو خوڑی دا با اللہ کلب قوم بیداری گئی کلب سیاسی لیڈران فضل رحمانو سراج الحق او پا بل کے اوپا دین ویلی لیڈرانو کی اسلامی مولانا احمد لدھیانوی انہوں حافظ پروفیسر ساجد میر او دا شیعگان لیڈرانو کی او دا دیوبندیانو لیڈرانو کی کلا خیرت را دی ممکن ختم نبو سرمیو جمعیت علماء سرمیو خطاس دا حکومت تدی غلو خبر غلو وزارت اللہ رہو جائی او قوم سردان میں سمیولک دا زامن ہوندو دری گئی جسم دا سمیولک قوم دا شرپیندی رشتالنا پا تکلیف مصیبات کی دی او انار دے جسم دا قوم آلی اعظم دا قوم آلی جی کم غربت بتا سوی الحمدللہ جدا پارا دا احسان دا اللہ وی اعظم آپ بکور کی دی کم بجلے ہو گئے دنوں میں تازی برداشت ہوئی اعظم پا تکلیف برداشت ہوئی لیند تازی یوڈ رام آباد قوم ماں دی خرسول دا پھر رام آدی کوئی پل رام آباد حلکے وہ خرسی گڑی دی حلکوں کے اوزان اپریننگ شروع دے چی فلانے وہ من کو فلانے وہ خدا نور بات بار کو یہود و نصارہ کو خوش آلے ستاسو عزائن با اللہ اللہ کامیابا ستاسو ایجنٹان پا حقانیت کے زمان پا کورنائی کے زمان پا کواتائی کے پا بار ناکامی گی اسلام پا غلب کیے گی دا قرآن عظیم الشان پا غلب کیے گی دا دی قرآن عزت عصبت رو رہی دا منی او دا متیاد پا چاہ کوئی کڑی دی دا واجب القتل دی واجب القتل دی واجب القتل دی دا یہ سرون اپنے کولواری دا یہ قاضی القضاء اسلامی عدالت قبران دی کولواری دا یہ معاشرہ اسلامی معاشرہ تباہ پورا دا پارا امت کی انتشار دا پارا سن لچے دا فرانس و دا نور ملکونو آ خالق واجب القتل دی چاہچے قرآن تو دا ہونے چاہچے دا اللہ و دا رسول اللہ دا طرف تصویر اللہ نامنے آج جو کو دا پیرس کی لٹکاؤ گئے آ تو واجب القتل دی زمان حکومت پاکستان زمان آرمی تو منافقت کئی چل ور کئی ممی حافظ منیر براشی حافظ حافظ منیر براشی اگر لوگ غیرہ پن سڑے ثابت سی اگر صرف تش قبری دی اول دی حافظ منیر میں آپ سے کہتا ہوں پہلے آئی سائی اور آئی بھی کو اپنے ہاتھ میں لے آپ کو تو صبح شام کو خود پتا نہیں ہے آپ کے ادارے جن یک چار ملک میں گیم کھیل رہی ہے آپ ان کو ہاتھ میں لے پھر قوم کے سامنے جواب دے بنے زیو ادھر بیا تاثر اپیل کون دارلو میں اتحانیہ کو منزوندی ہوں کم بڑھو دا اللہ رضا رو پھر اٹھائی مہدہ ہے مہدہ دی پخانہ دان کم اتفاق اتحاد بھی با تسیمو بی حب اللہ جمیع و لا تفرقو اللہ رسول پر مولار دے مقبل و مرلہ پر اگری دی لم پلار پر شہادت پر شرمی دو پر مرد دیاری دو ملنم ایری دو اللہ رضا من افادت دی وہ کتا سے نامر نا تم لوگ نامر اور تم لوگ خوش رہی
ہماری حفاظت نہیں کر سکتے ہمارے بچے ہمارے مجاہد ہمارے قبائلی ہمارے وزیرستانی ہمارے وانا میران شاہ کے ہمارے افغانی بھائی ہمارے پاکستانی خٹک بھائی ہماری حفاظت کریں گے ہمارے شانہ بشانہ کھڑے ہوں گے اور اس بیارے میں دین پہ تم نے دوبارہ دھماکہ کیا کسی کو اڑانے کی کوشش کی یاد رکھو میں پاکستان سے اپیل کروں گا اس دن آپ پاکستان کا قبلہ بالکل بدل دیں پاکستان کے حالات درست کر دیں ہم روزانہ وہم اور پریشانیوں اور شکست و ریخت اور فتح و ریخت کے چکر میں رہیں گے اور منافقت کے چکر میں رہیں گے ایک ایک عالم دین مکتب فکر کا قتل ہوگا ایک ایک مدرسہ آہستہ آہستہ یہ چنگیز خان علاقہ خان کی طرح بند کرتے رہیں گے ان پہ آہستہ آہستہ یہ مدارس پہ چندے بند کریں گے جس طرح ان کے باپ پرویز مشرف نے ساری برائیاں دارالعلوم حقانیہ کے لیے کی تھی اور پاکستان کے لیے کی تھی ایسے کئی جھرنے اور کئی حکمران پھر سوچ رہے ہیں ہم ان کے عزائم ناکام بنائیں گے اسلامی نظریاتی کونسل میں ہم ان کو ان پہ ایسے فتوے دیں گے جو قرآن عظیم الشان کی توہین کرتے جو انبیاء کے نام پہ پیشاب اور منی پھینکتے ان کے خلاف ہم ایسا فتویٰ دیکھیں گے کہ حکومت اور ان کی ریاست والے ہل کے رہ جائیں گے وصلی اللہ تعالیٰ خیر خلقی محمد علیہ السلام